آڑے پرمان مرچی تو دگہ وڑے۔ دگہ وڑ بی انسان اوں، ہر ٹیم مردم یکے موڈا نہ بی یار۔ پدا ابھی مرچی تو مارا وشکندے سنائیں۔ نوید جان، وشکند و قصہ یارگ مرچا ما یلہ داتا۔ ما ہر ٹیم وشکند و قصہ کاری، ارے کشی پرمان دروگ بندی۔ دگہ مردم گوشاں کہ پرمانی لاپا باز گپ ما۔ تو پدا ابھی؟ تو کہ چون منا مجبور کنگائے، سنگتیں مردمے گڑا عشق کن۔ بگوش۔ بزاں یک چکرے منا منجل ءِ ضرورت ءَ۔ من منجل ءِ گرگا کراچی فیکٹری ءَ شتوں ہو۔ ہاں۔ کراچی ءَ کہ من منجل ءِ فیکٹری ءَ پترتوں، من چاری نوید پو انچیں بلائیں منجلے، انچیں بلائیں منجلے۔ اے منجل ءِ سرا 150 مزدور کار کنگا ہو۔ انچیں بلائیں منجلے، یک مزدوری کہ ہتوڑی جاں، دومی مزدور ہتوڑی آواز ءَ اشک نہ کن۔ نوید چشیں بلائیں منجل، من وا حیران بوتوں یار۔ ما وت پریشان چون بکئیں۔ گڑا منی ءَ اشکن۔ بگوش باریں۔ ما دشت ءَ شکار ءَ شتاں۔ اچھا، تو شتے دشت ءَ شکار ءَ؟ ترا یقین باور کن، انچیں بلائیں آسکے ءَ، آسکے پاد گوادر ءِ جیٹی ءِ سرا اتاں اور دوئیں دست بلیدہ ءِ کوہ ءِ سرا اتاں۔ او یار نوید، دیما موتے است، چشیں بلائیں دروگے بندگ۔ گڑا تئی ہمے بلائیں منجل ءَ را ہمے آسک بداری۔ نو، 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 نو۔